السلام علیکم آل ویور، امید کرینداں سارے بہن بھائی ٹھیک ہوسن تے اللہ دے فضل و کرم نال میں وی ٹھیک ہاں۔ تے اڄ دا کریندے پئے ہیں ولاگ شروع۔ ولاگ ایویں بالکل ہی مختصر بݨیندے پئے سے تاکہ تمام سارے ویوریں کوں پتہ لڳے جو سکرین توں ان آؤٹ کینی تھی ڳئے، ودے ہیں نال نال سارے۔ دوستو، جیویں کہ تہاکوں پتہ ہے، کوئی نہ کوئی بندے دا مجبوریاں ہوندیاں، مجبوریاں ایں ہیں نا، بس پچھو نا۔ جیویں کہ تہاکوں نظر آندیاں پیاں ہوسن، کݨکی دی کٹائی وی شروع تھی ڳئی ہے۔ کافی مصروفیات ٻی وی کجھ زیادہ ہے، جیندی وجہ کر تے میں ولاگ نہیں بݨا سڳیا۔ تے کوشش کریسوں انشاءاللہ ڈیلی روٹین تے، جیویں کہ دوستیں بھراویں نال ٻٹ کڑاک لیندے آسیں، زیارتاں کریندے آسیں دوستیں بھراویں دیاں، انشاءاللہ، انشاءاللہ ایویں کریندے رہسوں۔ تساں رہݨے ساݙے نال نال۔ سب توں پہلے جیڑھا وی ساݙے چینل تے نواں آیا ہوئے، سبسکرائب لازمی کر گھنسو، کمنٹ اچھے اچھے تے اپݨے آلی کار پیارے پیارے اے ݙیوݨ نہ بھلیسو۔ تے ویور، تہاکوں چیک کرویندے پئے سے لک، جیویں کہ سورج غروب تھیندا پئے، اے چیک کرو سئیں۔ ٻئی ڳالھ کائنی سئیں، بالکل آؤٹ کلاس the لک پیش کریندا کھڑے سورج۔ تے زندگی وی ایویں پتہ کائنی کہیں ویلے ہی مک ونڄے، جیویں کہ کوئی چیز ہے نا سئیں، اگر دنیا تے پیدا تھیوݨی ہے تے ایں ونڄݨا لازمی ہے، ختم لازمی تھیوݨا ہے، بلکہ عمارت ہے، درخت ہے، کوئی چیز وی ہے، اینی ون، انسان دی منزل تک۔ تے جتنا تھی سڳے ایویں پیار، اخلاق، خلق اچ گزارݨا چاہیدا ہے، ایویں کھلدے ہسدے دوستو۔ تے ماشاءاللہ اتھوں دی تہاکوں لک چیک کرویندے پئے سے، پاݨی وی لڳا پئے گھاہ کوں، جیویں کہ تہاکوں نظر آندا پیا ہوسی۔ پرلی سائیڈ توں یکے ٹوٹل پرندے ودن، اے تہاکوں کلوز کر تے ݙکھا گھنوں سئیں، ݙیہدے پئے ویور۔ ماشاءاللہ بالکل ہی بہترین ماحول ہے، اپݨے گاؤں وچ کھڑوں، اپݨے علاقے وچ، تے اے ہن وے اپݨے علاقے دیاں رونقاں سئیں۔ ماشاءاللہ ڳنڈھے شنڈھے بھئی ٻدھیج ڳئن، جیویں کہ تہاکوں نظر آندیاں پیاں ہوسن کݨکی دے، تے کجھ کݨک کٹیج ڳئی ہے تے کجھ کٹیندی پئی ہے، لیکن کوشش ایہا کیتی پئی ہر بھرا، ہر بندہ، تاکہ بارشیں دا وی ݙسیندے کھڑن، جلدی اے کم سمٹیج ونڄے۔ تے ویور، اڄ ساݙا دل کریندا پیا ہے بھئی دوستیں کوں لازمی میں گپ شپ لویجے۔ تے سنگت، اساں ہݨ پڄ آئے ہیں، مالٹے یا کنوں ہن؟ کنوں ہن سئیں۔ ہیں؟ کنوں؟ میں ایہو تے نہ، کنوں ہن سئیں، مالٹے کائنی۔ اچھا، اچھا، کنوں دے باغ ہے، تہاکوں اے چیک کرویندے پئے سے، اے ہن وے سئیں لطیف خان دے کنوں۔ جیویں کہ اے بھائی جان کھڑے۔ اے مزے دی ڳالھ ہے، میݙا سوتر وی تھی ڳیا تے ولا سوتر وی تھی ڳیا۔ ولا سوتر تھی ڳیا۔ ولا سوتر تھی ڳیا۔ تے سنگت ݙیکھ گھنو، توجہ نال ایکوں بھلݨا کائنی، کیونکہ ولا ایندے نال ویڈیو بݨویسوں اساں۔ تے چیک کرو، اے تہاکوں چیک کرویندے پئے سے۔ پرلی سائیڈ تے کیا رادھا کھڑے؟ شتوت۔ شتوت؟ اے شتوت نویکلا تیݙا ہے یا؟ ہیں؟ میݙا اپݨا خود ذاتی، میں اپݨے ہتھ نال رادھا۔ اپݨے ہتھ نال؟ جی۔ تے ویور، مزے دی جیڑھی ڳالھ ہے نا سئیں، اے اپݨے ہتھ نال رادھے، چیک کرو۔ باقی شکلاں تیݙے ݙیندا کھڑے۔ میݙیاں شکلاں نہیں ݙیندا کھڑا۔ ہاں، تیݙا شکلاں نہیں ݙیندا کھڑا، نہیں ݙیندا کھڑے۔ ݙیندا کھڑے، میݙیاں شکلاں ݙیندا کھڑے۔ ہاں، تے ویور، او آہدے میݙا شکلاں نہیں ݙیندا کھڑا، میں کہ تیݙا شکلاں ݙیندا کھڑے، نہیں، نہیں ݙیندا کھڑا، تیݙا شکلاں ݙیندا کھڑے۔ ہاں۔ تے ویور، ماشاءاللہ، اے کیڑھا گھاہ ہے؟ اے سئیں دبئی دا گھاہ ہے خان صاحب۔ ماشاءاللہ، ایکوں اٹھ وݙے شوق نال کھاندن۔ اچھا۔ ہاں، بڑے شوق نال اٹھ کھاندن خان صاحب، ایکوں بڑے پیارا کھاندن ایکوں۔ اے بھڄیندے کیڑھی جا تے وے، دبئی یا؟ اے دبئی ویندا کھڑے، مزگے بھری بھری تے ویندے خان صاحب۔ اچھا، ساکوں ٹائم نہیں ملدا، مزدور ملدے کائنی، کٹائی کرݨی ایندی۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے ویور، مزدور کوئی تاڑے جو ساکوں ݙسو، ولا ایکوں کٹواؤں تے ڳٹھاں بݨواؤں۔ مزدور کوں دا اساں کھڑے جو ہیسے، تیݙیاں نوکریاں کر ݙیوں، کیویں ویور؟ مہربانی سئیں، مہربانی۔ ولا تے تہاکوں سئیں امداد مٹھائی کھویسوں، مٹھائی دا حقدار ہو۔ بس شوق ٹھیک۔ ساݙے تے پیسہ رلیا پیا ایویں۔ تے ویور چیک کرو، اے وے ٹوٹل دبئی گھاہ جیڑھا کہ بھائی جان رادھی کھڑے۔ تے ہݨ ٹینشن کیتی کھڑے، کوئی مزدور ہوون تے اپݨا کٹائی کرا جی، جی، کٹائی کرے ٹائم نال دیاں والا ٻیا پھپھوڑا تھی ویندی خان صاحب۔ چلو ٹھیک، ٹھیک۔ اساں تاں پریشان ہوں۔ نہ، نہ، پریشان نہیں تھیوݨا تیں۔ سارے ہوندے پریشان، ویور آکھ ݙیو، پریشان بالکل نہ تھیا کر توں۔ اللہ خیر کرے، ہݨ جو تساں آ ڳئے تاں پریشانیاں دور تھی ڳئیاں۔ بس ٹھیک ہے، ٹھیک۔